سلام زخبركم تخاتلتنا كما يصنحكم امباركس ناي ساعات زي زيناتاتن مغلصيتاتن حيزا مصكم ኣለኹ مجمرتا ግን አርእስተ ዜና መንግስቲ ኢትዮጵያ ንሶማሊላንድ በወቅዕና ሃገርነት አፍልጦ ሂብዋ ዝብሉ ጸብጻባት ይወጽለው ቀይሕ ባህሪ መጥቃዕቲ ሕቲ ዝፍጠር ዘሎ ምትዕንቃፍ ዝቕባበ ከይጽብ አስኪዩ ንኹነታት ዞባ ቀርኒ አፍሪካ ዝገልጽ ብናሽናል ኢአር ኢንተረስት ዝወጸ ገላጽ ጸብጻብ ሃገር ኡጋንዳ ክልተ ዓበይቲ አህጉራዊ ጉባኤታት ከተካይድ ኣብ ልዑል ምሽብሻብ መቕነያ ተገሊጹን ካልኦትን ዝብሉ ዜናታትን መግለጺታትን ሒዘ መጽአኩም ኣለኹ ሰናይ ምክትታል መንግስቲ ኢትዮጵያ ንሶማሊላንድ ናይ ሃገርነት አፍልጦ ሂቡ ዝብሉ ምንጭታት ይወጽለው መንግስቲ ኢትዮጵያ ንሶማሊላንድ በወቅዕ ናይ ሃገርነት አፍልጦ ከም ዝሃበታ ምንጭታት ይወጽለው መሰረት ካብ አዲስ አበባ ዝወጽ ዘለው ጭቡጣት ሓበሬታታት መንግስቲ ሶማሊላንድ ሪፐብሊክ ኦፍ ሶማሊላንድ ፐርማነንት ዲፕሎማቲክ ሚሽን ኢን አዲስ አበባ ዝብል ቤት ጽሕፈት ኣብ ርእሲ ከተማ አዲስ አበባ ከፊትሎ ብዘይካዚ ማሕበር ሃገራት ዓረብ ኣብ ጉዳይ ሶማልን ኢትዮጵያን ኣመልኪቱ ህጹጽ ኣኺባ ጸዊዕሎ ቅድሚ ሕጂ ተዳልዩ ዝጸንሐ ጽሑፍ ከም بقصل أو واحد حساس كل التشحن إسران سلستانيو كاب كل الصومال زبانا قب زولد أبال كفل ستا INCA أنا عيدارس تبع الإثيوبياوي ناب سوماليلاند اللاخ علامة عدتهم بريزيدنت سوماليلاند به نمر خابينيرو لآخر ما قدام مستر أبي أحمد علي بزعباتي حجين سومالين إثيوبيان زواتت زلو قدايز حزم ملغت تحنكتيو نا بريزيدنت به أمريحو قدم زينا أنا عيدارس ملغتي بريزيدنت سومال حسن شيخ محمد مس قدام مستر أبي أحمد علي نسلستك زي بولك الرغابمو قدامي مينستر أبي أحمد نبريزيدنت حسن الشيخ محمد الصومال كتقبلوا زي تخل أمامه يقربله كالسما معي قالون قدم مفلا يمكن بريزيدنت حسن الشيخ محمد ودبات صومال نلؤلاونتن كزعتا وحدنتن تهاجر بسخبر منجدي نإثيوبيا كفوتات مخانم نقدامي مينستر أبي أحمد علي مبزعي أتولو نلؤلاونت صومال رقيس كازكير نايدحر مكارجا سممع بمنكس صومال فتسم قبول كم زي كون دما معدام سيلو يتنقو دحرز مصو على زمدن افريكا سعودي نيرو ابتو على قدامي مينستر ابي احمد علي مس بريزيدنت صومال حسن شيخ محمد الراغب نقبل تسمع بريزيدنت حسن شيخ محمد نتقدم اخبيرو اب كتما جده مس قدامي مينستر ابي احمد علي عصو اخيبا يكايد اب تركب قدامي مينستر ابي احمد علي بريزيدنت حسن شيخ محمد هيبكا مقبل جيف اند تيكس بهالحساب يدير بيلو بريزيدنت حسن شيخ محمد بتزربا سنبيدو ودبات صومال مشتا ابعدك ايوردنيوم بمبال كابت أخي بايوت سمو أمون قخلتي أمزنا برازمدنا ملؤ بملؤ يبتخ دحرز مزارك بريزيدنت حسن شيخ محمد بريزيدنت بهين أب جيبوتي نيرو أب تركب استقهدن تنيرو قدامي مستر أبي أحمد علي دحرتي مس بريزيدنت حسن شيخ محمد أب جداز كبرو زررب نحدا قبل علوت حلفتي كفلس الليا INSA أنا عيدروس ناب سوماليلاند بملأخ مس بريزيدنت بهي أب زررب زعتوا كابت زادن سوق قدامي مستر أبي أحمد علي بريزيدنت بهي ودب مسؤتهبنا نحنا دما نسوماليلاند كم هاجر أفلتو كنباينا زبل ملأختي سديدلو بريزيدنت بهي كنس جوزيك الحساب بمنبرو أمونغو إثيوبيان سوماليلاندن أب كلتشحن إسران 4 MOU تختمه نصبحت دما قدامي مستر أبي أحمد علي أما سقط مراخب بزهان وتسحو نحنا أفلتو خنبينا أيبلنا نكبل نتقدمو مس بريزيدنت بهي زعتو سممع كحدو دحر مفررام سومال ترير سقم تختوسد بمجمران نقبسن إرترانون أبي إدا بمئتوان زتشغل قدامي مستر أبي أحمد علي نام قدشو دقاقي مخدول ترأي بريزيدنت حسن شيخ محمد قدم زخون زررب نتمس بريزيدنت بهي زعتو وسممع سحابو زبل تسفا زقرز ملسيو كهب ترأيو نهلو كنتات زبا قرن أفريقيا زغلጽ سفيح تنتنا أبز قرب أوان أب قرن أفريقيا بزح بوليتيكا ولوطتاتن وترتاتن ترأيو أبز قصلو معلتات كيكايدو تثبيت كاب زغبرلون فጻሜታት ድማ ኣኼባታት ኢጋድን ሊግ ዓረብን ከምኡውን ዑደት ካይሮ ብዙሕ ኣቓሊቦ ሰሒቦም ኣለዉ ቅድሚ 2 ሰሙን ኢትዮጵያ ምስ ርእሰ ምሕደራ ሶማሊላንድ ዝኸተመቶ ኣዘራረብ ስምምዕ እቲ ቀንዲ ኣጀንዳ ናይዞም ፍጻሜታት ክኸውን ትፅቢት ይግበር መሰረት እቲ ስምምዕ ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ክትረክብ ንርእሰ ከም ነፃ ሃገር ዝኣወጀት ኮይኑ ግን ካብ ዝኾነ ኣካል ወግዓዊ ኣፍልጦ ዘይረኸበት ርእሰ ምሕደራ ሶማሊላንድ ድማ ካብ ኢትዮጵያ ኣፍልጦ ከም ትረክብ ክግለጽ ጸኒሑ ይኹን እምበር እዚ ጉዳይ ኬንያ ቀርኒ ኣፍሪቃ ኣብ ምብራቕ ኣፍሪቃ ፖለቲካዊ ወጥሪ ፈጢሩ ይርከብ ንሶማሊላንድ ከም ናይ ገዛእ ርእሳ ግዝኣት እትቆፅር ሶማልያ በቲ ስምምዕ ኣዝያ ተቆጢዓ እያ መንግስቲ
هاجر أتسمم حقاو مسرت كم زي بلون تكبراوي خمزي كونن يقلت دحرز السمع أبز حلفة زومن مرحتي تسوبان وكالتومن زقابرو عدتن زاتن وسيخ الله زتفل عليها هاجراتون أتوتر خزحل تساوعت كقبرات أنحنين أبرستي أمونغ هاجرات زكاد سلو زاتا هاجرات الزوبان كالوتن بزحاقفو تكالاتو تسوص أخيبات تسوي الله كابودا إثيوبيان سومالي لندن بتوسخي أب سودان زكاد زلو كيناتون كم زيستايلو ينقر الله أخيبا إيجاد ودب لمعات منقسات مبرق أفريقيا إيجاد أمونغ إثيوبيان سوماليان زلو وتري نحمس 10 شمون تطري هتوص أخيبا تسوي الله هذا أخيبا أب كامبالا أوغندا خمزكاد تفلت الله منستر قدات وزاي جيبوتي ناب أبال هاجرات إيجادن أب جيبوتي ناب زركبوان نابيت صحفتي تتكالن أبزل أخو دبدب بريزيدنت يوغندا يوري موسيفيني نتأخيبا خأنكد كم سسامع مع الله وكان تجبره كساب حجيجن زخونة أبال إيجاد أب تأخيبا كم تساتف زخونة من رجاجات يلن إذا أمونغو إثيوبيان سوماليان تفتير زلو وترين مكلاش تتسوى أخيبا لعلوت مرحت من كسر سوماليا ترر تريتوتات أبزه بلو زلو واني زكايد زلو قدما منستر سوماليا حمزة عبدي باري مس إثيوبيا كانت نمجمار دلواتنا قبل تسمعيو انت زي قديفكمنا كم تقرفونا زقبركم نجار كان رأيكمنا هانتي إيش نامرت سوماليا كأتون تفتينهم رئيسات هزم نبهاجرم كملسيوم يلو تقدم منستر أقدموا بريزيدنت حسن شيخ محمود إن إثيوبيا سألت سوماليا قبل جلسوعي أب حدا مسجد حرس تخيل سنسرعت سألت قدم حجي زقبروا فتنات ورار تخلقنا إنا قدم حجي سعرنا يمنا حجون كن سرامنا إلو أبزوان أبوم بإيجاد سخون بريزيدنت جيبوتي إسماعيل عمر قال زتسوى حسوس أخيبا كينات حد السودان توسخ أجندة مخانو يتكاس إيجاد نتوم أب كينات حد السودان ساتفو زلو كلتو تدرا مرحتي في اللياتهم بزاد تخفت حكوان تتسوى أزاز سراوت السودان جن أبت أخيبا 5 ساتف تجلس الله أزاز سراوت السودان ليتنانت جنرال عبد الفتاح البرهان أبت أخيبا 5 ساتف حبير الله مسرت أبصب مع كنزينا السودان جنرال البرهان أبت أخيبا 5 ساتف بأنصارو ليتنانت جنرال محمد حمدان دقالو حميتي جن أبت أخيبا كساتف مخانو أب إكس كتسو أفليت الله حميتي أبت أخيبا كساتف مخانو زي حقوسو البرهان أب سودان زلو جيت وشتاو قداي سلازخونه أتزواو قدابي أب هاجراو قدات إيدو بمقتاولو لونت السودان كتحس كم زي بلو حبيروم خيبا ليك عربون أبز سومن كالا خيبا تسوي الله ربع 17 تطري 2024 بزعبا مونغو إثيوبيان سوماليان تفتير زلو وتري كزتيو أجندا أخيبا ليك عرب اتزي حقاو سمنا إثيو سومالي لاند أبت زبا زحدرو تسلو أملكيتو كم زتي أنا دلو مع كنزينا منغست قبطي مينا بمتقاس تسبسيبو ليك عرب أقدمو إثيوبيان سومالي لاندن زختمو سمم كم زكاومن أبقودن سوماليا دو كم زبلن قليسو خمز نبرا زكري لولاونت سوماليا زدخم زخون يخون سممع أين قبلنا كبل أم مجلس يدما أفلتو وهاب قالت لك جمال رشدي إثيوبيان سومالي لاندن أب قداي ودبات بحبار كسر حموس سنن كابينة منسترات سوماليا قبول أيكونن إلو مجلسو لك عرب ملو بملو يدق فيو إلوم عدت كايرو كالا أب سومن زي تثبيت زقبار اللفتامي مرحت سوماليان إيرتران أب كايرو زكايدو عدتيم وتم مرحتين أب كايرو زوجش الألت بوق عكان تزي تجلسة بريزيدنت حسن شيخ محمود بريزيدنت إسياس أفوركن بعد ما بريزيدنت عبد الفتاح السيسي أبز قصل معلتات ناب كايرو خجشو تخلو خمزلو جلس أبزابات يحبر له قدم حدت معلتات منستر قدات وتساق قبطي سامح شكري ناب أسمر أبز خدل لوان بريزيدنت إسياس أفوركي نوقعو مبتح ناب كايرو خمتسق كبريزيدنت السيسي أدما خمسة قبرلو تقليتيوم أب تمساسالي إيوان بريزيدنت السيسي ناب سوماليا زلأخو لأخ بريزيدنت سوماليا أب كايرو وقعو نايسرح مبتح كايد كمستعدم مقلاتو يذكر مرحتي إيرتران سوماليان أب كايرو زقبرو عدت ألوتن كمون بتناصل ديويد مع بحبار كسا حجي بوقعي تقلسن دحرسم إثيو سومالي لاند بريزيدنت سومان حسن شيخ محمود زقبرو انكو نايوز أمقشا ناب إيرترا خمسخونه يفلات كيح بحري بمتقع تحتي تفسر زلو متعنقف زقبابة خيسعب أزكيو أب تيوسن مسمر نقدي زخونه كفال كيح بحري زفصم زلو متقعتي مخبار واقع أقحو خسعب كم زخل فلوت مهور سنة قطبا أتنقيقو متعنقف سأنت كم تأبوان كوفيد زنبرا كم زيكونا زقلت أمهور سنة قطبا محمد إيريان واقع أقحو خوسخن قطبا عبيت كنكن كم زخلقن يتنقق بزحات مراغب نقدي بسنكي تعطقات حوت يمن زفصم زلو متقعتي مسمر كيح بحري زقبر أقعزو دواب بلنا اللوع نتي أتهم عطقات زفصم متقعت الدوم نمبال أمريكان بريطانيان أبزحلف سومن أب
ትሕዝቶታት እቶም ተዋጋእቲ ደብዳባት ኣካይደን። ፕሬዚደንት ኮሌጅ ኩዊንስን ኣመኻሪ ቁጠባን ዶክተር ኤልኤርያን ምስ ቢቢሲ ኣብ ዝነበሮ ጻንሒት ምስቶም እቶም ጸገማት እንተዘየጋጠሙ ዝህሉን ክነጻጸር ዝለዓለ ዝቕባባ ዝለዓለ ወለድ ልቕሕን ትሑት ቁጠባዊ ዕቤትን ክንርኢ ኢና ኢሉ እንተኾነ እቲ ጽልዋ ምስቲ ኣብ 2021-2022 ዝተረኣየ ክነጻጸር እንከሎ ኣዝዩ ውሕድ ከም ዝኾነ እዩ እቲ ምሁር ዘዛረብ። እቲ ጉዳት ከምቲ ሕማሕማቑ ኣይክኸውንን። ካብ 12 ክሳብ 15 ሚእታዊት ንግዲ ዓለም በቲ ብወገን ኣፍሪካ ንኤርትራን ጅቡቲን ዝፈልል መጻብ ባቤል መንደብ ኣቢሉ ብቐይሕ ባሕሪ ይመሓላለፍ። ብኢራን ዝድገፉ ተዋጋእቲ ሕቲ ድሕርቲ ኣብ ዝሓለፈ ጥቅምቲ ኣብ መንጎ እስራኤልን ሓማስን ዝተጀመረ ኩናት ኣብ ልዕሊ በቲ መስመር ዝሓልፋ መራኸብ ንግዲ መጥቃዕቲ ሚሳይላትን ድሮናትን ጀሚሮም ኣለዉ። ወላኳ ምዕራባውያን ነቲ መጥቃዕትን ምክልኻልን ተፈተኑ ሕቲ ነቲ ትማሊ ብሚሳይል ዝወቕዋ መርከብ ኣሜሪካ ሓዊሱ መጥቃዕቶም ቀፂሎም ኣለዉ። ብዙሓት ወነንቲ መራኸብ ጉዕዞ መስመሮም ናብ ደቡብ ኣፍሪካ ኬፕ ኦፍ ጉድ ሆፕ ብምቕያር ነዚ መስመር ካብ ሲንጋፖር ናብ ሰሜናዊ ኤውሮጳ ኣብ ዝግበር ጉዕዞ 12 መዓልትታት ወሲኹ ኣሎ። ካብ ሲንጋፖር ናብ ምብራቓዊ ሜዲተራንያን ኣብ ዝግበር ጉዕዞ ድማ ክሳብ 18 መዓልትታት ከም ዝውስኽ ዓርሞሽሽ ትካል መራኸብ ሃፖክ ሎይድ ይገልጽ። ዋጋ ዝውስኹሉ መጠን ዝገለጸ ዝቕባበ ኣብ ብሪጣንያ ኣብ ጥቅምቲ 2022 ካብ ዝነበሮ 11.1 ሚእታዊት ኣብ ሕዳር ናብ 3.9 ወሪዱ ነይሩ። ሩስያ ምስ ዩክሬን ዘካይድኦ ዘለዋ ኩናት ዋጋ ነዳድን ምግብን ክውስኽ ገይሩ። SNP ዝተባህለ ትካል ንግዲ ከም ዝሕብሮ ናብ ኤውሮጳ ማእከላይ ምብራቕን ሰሜን አፍሪካን ካብ ዝኣቱ ንብረት እቲ 15 ሚእታዊት ካብ ኤስያ ወሽመጥ ብባሕሪ ኣቢሉ ዝኣቱ እዩ። እዚ 21.5 ሚእታዊት ዝተጸረየ ነዳድን 13 ሚእታዊት ዘይተጸረየ ነዳድን ዘጠቓልል እዩ። ኣሜሪካን ብሪጣንያን ኣብ ልዕሊ ዕጡቓት ሕቲ መጥቃዕቲ ምስ ፈጸማ ዋጋ ዘይተጸረየ ነዳዲ ንበርሜል ናብ $80 ክዲብ እንከሎ ብሰነ ድማ ናብ $77.75 ወሪዱ ውዒሉ። ኣብ ማእከላይ ምብራቕ ዘጋጠሙ ቅልውላዋት ብምኽንያት ትሕት ዝበለ ጠለብን ልዑል ፍርያትን ኣብ ዋጋ ነዳዲ ልዑል ወሰኽ ከም ዘይተረኣየ ዳይሬክተር ትካል መጽናዕቲ ነዳዲ ፓንሞር ጎርደን ዝኾነ ኣሽሊ ከልቲ ይዛረብ። ሓደ ምኽንያት ቻይና ኩሎም እገዳታት ምስ ኣልዓለት ጠለብ ነዳዲ ክውስኽ እዩ ዝብል ትጽቢት መንበሩ ዝገለጸት ዳይሬክተር ቻይና ግና በቲ ትጽቢት ዝተገብረሉ ደረጃ ኣይሓወየትን ኢሉ። ቀይሕ ባሕሪ ቀንዲ መስመር መተሓላለፊ ፈሳሲ ባህርያዊ ጋዝ LNG ዝጸዓና መራኸብ እውን እዩ። ቀንዲ ለኣኺ ባህርያዊ ጋዝ ዝኾነ ቀጠር ኤነርጂ ብመጻቦ ባቢኤል መንደብ ዝሓልፉ መራኸብ ደው ከም ዘበለ ብሶኒ ዝወፁ ጸብጸባት ሓቢሮም። ካብ ዓርቢ ጀሚሮ 5 መራኸብ ደው ክብላ ከም ዝተገብራ ብሉምበርግ ጸብጺቡ። ብኻልእ ገጽ ፋብሪካታት ቻይና ብምኽንያት ኣብ 10 ለካቲት ዝኽበር ሓድሽ ዓመት ቻይና ኣብ ዘዕጽዋሉ ኣብ ቀረብ ንብረት ዕዳጋ ዓለም ዓብ ሕጽረት ከጋጥም ከም ዝኽእል ይግመት። ቀረብ ዕዳጋ ምድኻም ከም ዘርኣየ ዝገለጸ ዶክተር ኤልኤርያን እዚ ድማ ዝቕባበ ናይ ምውሳኽ ዕድሉ ካብቲ ዝነበሮ ዝዓበየ ምዃኑ ከም ዘመልክት ይጠቅስ። ካብ 21 ታሕሳስ ጀሚሩ ብቐይሕ ባሕሪ ጉዕዞ ደው ዘበለ ትካል መራኸብ ንግዲ ሃፖክ ሎይድ እቲ ብደቡብ ኣፍሪካ ተኻሊልካ ዝግበር ጉዕዞ ተወሳኺ ነዳዲ $1 ሚልዮን ከውፅኡ ከም ዝተገደዱ ኣፍሊጡ። ሃገረ ኡጋንዳ ክልተ ዓበይቲ ኣህጉራዊ ጉባኤታት ከተካይድ ኣብ ልዑል ምሽብሻብ ምቕናያ ተገሊጹ። ሃገረ ኡጋንዳ ክልተ ዓበይቲ ኣህጉራዊ ጉባኤታት ከተካይድ ኣብ ልዑል ምሽብሻብ ይቕንያ። ጉባኤ ዘይሽራብ ምንቅስቓስን ናን ኣላይንድ ሙቭመንት ከምኡን ጉጅለ 77 ቻይናን ግሩፕ ኦፍ 77 ኤን ቻይኒዝ ኣብ ማእከል ኣህጉርና ኣፍሪካ ትርከብ ኡጋንዳ ካብ ግዜ ናብ ግዜ ድሓን ዝኾነ ቁጠባዊ ጎስጋስ ከተመዝግብ ዝጸንሐት ሃገር እያ። ነቲ ሃገር ዝመርሕ ዘሎ ውድብ ሃገራዊ ምንቅስቓስ በድሆ ናሽናል ሬዚስተንስ ሙቭመንት NRM ካብ 1986 ናትሒዙ ብመርሕነት ፕሬዚደንት ዩዌሪ ካጋታ ሙሴቬኒ እንዳተኣለየ ኣብ ምህናፅ እቲ ሃገር ሰለይ ክብል ዝጸንሐ ፖለቲካዊ ሓይሊ እቲ ሃገር እዩ። እንተኾነ እዚ ናይ 10ታት ዓመታት ጉዕዞ ብዘይተቆጠበ ደገፍ ኣሜሪካ እትመርሖ ምዕራባዊ ቁፅሪ ነበረን። ምስ ኩነታት ዓለምና ኣብ እንኮ ቁፅራዊ ስርዓት ዩኒፖላር ናብ ብዙሕ ስርዓት ማልቲፖላር ትሰጋገረሉ ኣብ ዘላትሉ ህሞት ሃገራዊ ምንቅስቓስ በድሆ ንምዕራባዊ ሓይሊ ዝጸረር ፖሊሲታት ከተኣታቱ ድፍረት ገርኢ ዘይተዓዘቡ ወገን ኣይነበረን። ከም ንኣብነት እዚ ዝጥቀስ ድማ ነቲ ኣብ ዝሓለፈ ዓመት 2022 ንግብረ ሰደማውነት ዝጸረር ባይቶታ ሃገር ዝሓለፎ ተባዕ ሕጊ ከጽድቕ ምኻሉ እዩ። ኡጋንዳ ብብልሹና እትሳቕ ሃገር እያ። እንተኾነ ቁጠባት ሃገር ምስ ተዛማዲ ሰላም ተደሚሩ ዘገምታዊ ለውጢ ኸርኢ በቒ ኣሎ። ኣፍካ መልእኻ ክትዛረበሉ ትኽእል ምምሕያሽ ከም ኣብነት ኣብ መዳይ ውሕስነት መግቢ ጥሜት ዝበሃል የለን። ምምስራሕ መግብን ሃለኽቲ ኣቑሑን ኣብ ዝለዓለ ደረጃ ካብ ዝደየቡ ጽላታት እዮም። ከም ታሕቲ ቅርፂ ጽርግያ፣ ካብ ከተማታት ወፃኢ ሓይሊ ኤሌክትሪክ፣ ዝርግሕ ኣገልግሎት ማይን ጥዕናን ከምኡን መሰረታውያን ማሕበራዊ ኣገልግሎት ድማ ኣብ ጽቡቕ ደረጃ ምዕባላ ካብ ዘለዎ መዳያት እዮም። ልዑል ናይ ወፃኢ ሸርፊ ምስ ባጢራ ኡጋንዳ ሽሊንግ US versus UGX ባህርያዊ ምዝናቕ ዘለዎ እዩ። ጸሊም ዕዳጋ ዝበሃል የብሉን። ብሰለስተ TTT ዝፍለጡ ቱሪዝም
ቆጽሊ ሻሂ ሓፈሻዊ ንግዲ ልዑል ኣታዊታት ቀረጽ ካብ ዘለዎም ኣብ ጃምላ ኣታዊታት እቲ ሃገር ወይ GDP ልዑል ግደ ካብ ዘለዎም ክፋል ጽላት እቲ ሃገር እዮም። ብ3 ሲ ዝፍለጥ ቁጠባዊ ፖሊሲ ማለት ቡን ወይ ኮፊ፣ ኮባልት፣ ጡጥ፣ ኮተን እውን ኣሎ። ካብቲ ኡጋንዳ ልዑል ኣታዊ ትረኽበሉ ጽላት ድማ እዩ። መርሕነት ፕሬዚደንት ዩዌሪ ካጋታ ሙሴቪኒ ሃገራዊ ምንቅስቓስ ብድሆት ዝቕለስ ፖለቲካዊ ሓይሊ ኡጋንዳ ብልክዕ ኣብ 2026 ኣብ ዝካየድ ሃገራዊ ምርጫ ኣሜሪካ ነዚ ንዓሰርተታት ዓመታት ዘገልገላ ስርዓት ክቕጽል ስለ ዘይደለየቶ ዘላ ኡጋንዳ ክብድ ዝበለ ናይ መጻት ጸጥታዊ ጸገማት ኣለዋ። ዘሽራዊ ምንቅስቓስን ከምኡን ጉጅለ 77 ቻይናን ካብ 15 ክሳብ 23 ጥሪ 2024 ኣብቲ ሃገር ክእንገድ እዮም። ዘሽራዊ ምንቅስቓስን ብባሕቲ መስከረም 1961 ብሃገራት ህንድን ዩጎዝላቪያን ዝተመስረተ ምትእኽኻብ እዩ። ዕላምኡ ድማ ብሰንኪ እቲ ዝሑል ኪናት ወይ ኮልድ ዋር ዝኸተሎ ኣብቲ እዋን ዝተኸስተ ኪናት ኮርያ ሃገራት ፀግዒ ናይ ምብራቕ ወይ ናይ ምዕራብ ክሕዛ ይግደዳ ስለ ዝነበራ ሻርነት የብልናን ዝበላ እዘን ዝተጠቕሳ ክልተ ሃገራት እዩ መስሪቶም። ሎሚ ዩጎዝላቪያ ተበታቲና እያ። እንተኾነ እዚ ምትእኽኻብ ኣብ ትሕቲ ጽላል ሕቡራት ሃገራት UN ናብ 110 ኣባል ሃገራት ዓብዪ ይርከብ። مسؤول كانت 10 هاجراتن هاجراوين ودابيتاتن تتصمبرن يركبا ጉጅለ 77 ቻይናን ቆጠባው ቁጽሪ ብ77 ሃገራት ብ15 ሰነ 1954 ኣብ ታሕቲ ጽላል ሕቡራት ሃገራት UN ኣብ ጀነቫ ስዊዘርላንድ ዝተመስረተ ጉጅለ 77 ሎሚ ን135 ኣብ ምዕባል ዝርከባ ሃገራት ወይ ዴቨሎፒንግ ካውንትሪስ ዝሓቆፈ ካልእ ኣህጉራዊ ቁጽሪ ጉጅለ 77 ብግሎባል ሳውዝ ይፍለጥ እዩ። ቻይና ድማ ካብ 1994 ኣትሒዛ ኣብዚ ጉጅለ ድሕሪ ምጽንበራ ልዑል ፖለቲካውን ፋይናንሳውን ደገፍ ትገብረሉ ዘላ ኤሽያዊት ሃገር እያ። ብኸምኡ ድማ ጉጅለ 77ን ቻይናን ተባሂሉ ይጽዋዕ። እዚ ምትእኽኻባት ኣብ ርእሲ ከተማ ኡጋንዳ ካምፓላ ምክያዱ ነቲ ሃገር ልዑል ፖለቲካዊ ወይ ዲፕሎማስያዊ ቆጠባዊ ባይታ ክህባ እዩ። ልዕሊ 100 ላዕለዎት ፖለቲከኛታት መራሕቲ ሃገራት ዓለምና ድማ ድሮ ናብቲ ሃገር ምእታው ጀሚሮም ኣለዉ። ብልክዕ ድማ ምስ ጸባኡ ኣሜሪካን ንሳ ብድሕሪ መጋረጃ እትውድቦም ኣብ ኮንጎን ሶማልን ዝመደበሮም ሽበራውያን ሓይልታት ADF ከምኡን አልሸባብ ልዑል ጸጥታዊ ጸቕጢ ፈጢሩላ ኣሎ። ኤርትራ ኣባል እዚ ክልቲኡ ሃገራዊ ውዳቤታት እያ። بوحود دما بأمباسادرا أب حبرات هاجرات ويزرو صوفيا تسفى مريم زيت مرحة بأربعة العلوات سب سلطنة تاخد الساتفو تسفى يكبر. أوغندا ما أكل كله مدعوي وفرتات إيرتراوية كتب هالتكال أبجوبا دوب السودان رواندا أنغولا كينيا زامبيا وزتزوفرو سب سجى إيرتراويين ما أكلهم أوغندا. مسلو ጸጥታው ኩነታት ጎረባብቲ ሃገራት ኢትዮጵያን ሱዳንን ድማ ብዙሓት ኣብ ጉዕዞ ዘለዎ ዜጋታት ኡጋንዳ ከም ማእከል ማሕበራዊ ቁጠባዊ ምንቅስቓሳቶምን ናይ መጻኢ መደባቶምን ካብ ዝቆጽርዋ ድሓን ዝኾነ ግዜ ኣቆጺሩሎ። እምባርከስ ዝኸበርኩም ተኸታተልትና ናይ ሰዓት እዚ ዜናታትን መግለጺታትን ኣብዚ ፍጸም ሓደሽቲ ዜናታትን መግለጺታትን ንምክትታል ሳብስክራይብ፣ ሼር፣ ላይክ፣ ኮሜንት ምግባር ኣይትረስዑ ኢኹም። ሰላም